أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. واتل عليهم نبأ ابني آدم بالحق واتل عليهم نبأ ابني آدم بالحق إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر إذ قربا قربانا إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر إذ قربا قربانا قاف قاف आप काफ पढ़ रहे हो आप इज़ कर्रबा पढ़ते हो आप إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر قال لأقتلنك قال إنما يتقبل الله من المتقين قال لأقتلنك قال إنما يتقبل الله من المتقين لئن بسطت إلي يدك لتقتلني ما أنا بباسط يدي إليك لأقتلك إني أخاف الله رب العالمين لئن بسطت إلي يدك لئن بسطت إلي يدك لتقتلني لئن بسطت إلي يدك لتقتلني ما أنا بباسط يدي إليك لأقتلك لئن بسطت إلي يدك بسطت सीन को भी बारीक पढ़ना है और ता को भी बारीक पढ़ना है, लेकिन दरमियान में ता को थोड़ा सा मोटा कर देना है। लइन बसत्त सीन बारीक पढ़ना है। लइन बसत्त आप बसत पढ़ते हो, सौत थोड़ी है, सीन है। बसत लइन बसत्त अब ता को तो बना दिए, बसौत पढ़ते हो, बसौत लइन बसत्त दोबारा पढ़ो। लइन बसत्त जी। लइन बसत्त इलय्य यदक लितक़तुलनी मा अना बिबासित यदी इलैक लिअक़तुलक इन्नी अख़ाफ़ुल्लाह रब्बल आलमीन। लइन बसत्त इलय्य यदक लितक़तुलनी मा अना बिबासित यदी इलैक लिअक़तुलक इन्नी अख़ाफ़ुल्लाह रब्बल आलमीन। إني أريد أن تبوء بإثمي وإثمك فتكون من أصحاب النار
وذلك جزاء الظالمين إني أريد أن تبوء بإثمي وإثمك فتكون من أصحاب النار وذلك جزاء الظالمين فطوعت له نفسه قتل أخيه فقتله فأصبح من الخاسرين فطوعت له نفسه قتل أخيه فقتله فأصبح من الخاسرين दोबारा शुरू से पढ़िए أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم واتل عليهم نبأ ابني آدم بالحق واتل عليهم نبأ ابني آدم بالحق إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر واتل عليهم نبأ ابني آدم بالحق إذ قربا قربانا فقربا قربانا قربا باء ألف زبر باء إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر قال لأقتلنك قال إنما يتقبل الله من المتقين قال لأقتلنك قال إنما يتقبل الله من المتقين لئن بسطت إلي يدك لتقتلني ما أنا بباسط يدي إليك لأقتلك إني أخاف الله رب العالمين لئن بسطت إلي يدك لتقتلني لئن بسطت إلي يدك لئن بسطت إلي يدك बस किस करनी है आपने कम से कम 50 बताओ पढ़ के आना है लाइन बस्ताओ सको रिकॉर्डिंग सुन के जी ठीक है पढ़िए لئن بسطت إلي يدك لتقتلني ما أنا بباسط يدي إليك لأقتلك إني أخاف الله رب العالمين إني أريد أن تبوء بإثمي وإثمك فتكون من أصحاب النار وذلك جزاء الظالمين إني أريد أن تبوء
أن تبوء بإثمي وإثمك فتكون من أصحاب النار وذلك جزاء الظالمين. فطوعت له نفسه قتل أخيه فقتله فأصبح من الخاسرين. فطوعت له نفسه قتل أخيه فقتله فأصبح من الخاسرين.